सामने इस मुकद्दस किताब दे छठा पारा
سورہ مائدہ چو ایک آیت تلاوت کیتی ہے جس کا مفہوم ماحصل و ترجمہ ان لفظوں سے مبنی ہے انما ولیکم اللہ ما سوائے اس سے نہیں کہ اللہ ولی ورسولہ اور رسول ولی اتھو تک تو مسلمانان عالم نے بڑی دیانتداری نال کام لیا اگلی ولایت ہے والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اتھے آ کے جڑا ترجمہ مسلمانان عالم نے کیتا ہے اور اس ترجمے چ جڑی دھاندلی ہوئی ہے اگر اس دھاندلی دا فاضل عربی شمار کرے تو سوائے بے شمار دے کوئی شمار ہی نہیں مذاہب اغیار دے علماء نے ترجمہ کیتا ہے والذین او لوگ آمن الذین جڑے ایمان لے آئے یقیمون الصلاۃ نماز قائم کردن یؤتون الزکاۃ زکات دیندن وہم راکعون حالت رکوع یہ ترجمہ ہے 73 مذاہب کا جڑا ترجمہ شیعہ نے حیدر کرار دا ہے وہ یہ ترجمہ نہیں ہے وہ یہ ترجمہ ہے اللہ ولی رسول ولی والذین او لوگ آمنوا الذین جڑے ایمان رکھتے ہیں پریشان نہیں ہونا فریش موڈ وچ بیٹھو یہ جنے ذکر تواڈے سامنے پڑھ گئے یا پڑھن والے نا میں انہاں نوں جاننا اے مینوں جاننا ادھیوں زیادہ ذکر میرے ہتھاں چ بنے میرا بہت تجربہ ہے تے میں ہر مذہب دا کھورا کڈنا قصیدے پڑھ دین جتھے مولویاں چ پھس جان انہاں نوں چھڑاؤں گا میں جیڑا شیعہ مذہب نے ترجمہ کیتا ہے والذین آمنوا الذین او لوگ جڑے ایمان رکھتے ہیں یقیمون الصلاۃ نماز قائم کر دیں یؤتون الزکاۃ زکات دیں دن وہم راکعون حالت رکوع وچ ساڈے اور غیر دے ترجمے چ ایو فرق ہے کہ مسلماناں نے عالم نے ترجمہ کیتا ہے او لوگ جڑے ایمان لے آئے اسی ترجمہ کرنے ہیں جڑے ایمان رکھ دیں پھر میرے نفس سینے تے تعویذ بنا لے ایمان لے آمن والے ہو رہے رکھن والے ہو اینج دی پھکی پھکی داد مینوں نہ دیو ایمان لیان والے ہو رہے ایمان او لے کے آندا ہے جڑا ایمان تو خالی ہوئے رکھدا او ہے جڑا مرکز ایمان ہو بانیان نے تو مینو بڑا جکڑ کے بھیجیا ایتھے بھئی ادھر ادھر نہیں دیکھنا
میں بھی یہ مائنڈ اور موڈ بنا لیا کہ میں ادھر ادھر نہیں ویکھنا, میں سیدھا ہی ویکھنا. اور تاریخ دی روح نال ویکھنا. تقریر کیسٹ ہو رہی ہے, ڈر مینو کسی دا ہے نہیں, پابندی میں کسی دی آج تک لئی نہیں. میری تقریر ویڈیو لے کے ہر ورائٹی نو چیک کرائے, جیڑا میرے دلائل و برہان دی تردید کر دے میں مذہب چھڑ دوں. ایمان لے آنے والے کون ہیں؟ ایمان رکھنے والے کون ہیں؟ کوئی بڑی کتاب نہیں, کوئی لمبی چوڑی بحث نہیں, کوئی فلسفہ منطق علم معنی صرف نام نہیں, سیدھی سادی بات اور روزمرہ دی بات اور گورنمنٹ دی منظور شدہ بات. جیڑی چیز گورنمنٹ بچیاں نو پڑھائے, اگر فاضل علوی سپیکر تے سنائے ہر ایک تو نہیں, جی پھر بھی ہوئے تو ہوئے پہ. پرائمری کلاس کی دینیات, ہائی کلاس کی اسلامیات. پرائمری اور ہائی کلاس کی کتابات گورنمنٹ دی مہر شدہ روایت ہے کہ جب نبی اکرم نے اعلان نبوت کیا تھا تو دست رسالت پہ بزرگوں میں ایمان لانے والے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تھے. تو میں لکھے گورنمنٹ جوانوں میں ایمان لانے والے حضرت عمر بن الخطاب تھے, درمیانوں میں ایمان لانے والے حضرت عثمان غنی تھے, اور بچوں میں ایمان لانے والے علی ابن ابی طالب تھے. میدان ریسرچ میں میزان عدل لگا کر پتا کرو ان کی عمر کتنی تھی. لمیاں سورت ہی نعرے لاؤ, جڑا بندہ تمہیں ایڈی وڈی سور دے رہا ہے وہی تمہیں سور ہی نہیں آ رہی, نہیں سمجھ آ رہی. پتا کرو تاریخ اسلام سے ان کی عمر کتنی تھی. سمیٹ آٹھ برادران اسلام دی کتاب تفسیر درِ منصور جلد نمبر چار صفحہ نمبر 378 مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا یارمی صدر تفسیر مدنی پہلی جلد صفحہ نمبر 184 مطبوعہ مصر ورکے دا سجا پاسا چھویں صدر تاج العروج جلد نمبر 11 صفحہ نمبر 531 مطبوعہ مصر ورکے دا سجا پاسا 12 صدر برادران اسلام دی کتاب تفسیر ابن کثیر دوسری جلد صفحہ نمبر 188 مطبوعہ مصر ورکے دا سجا پاسا 19 صدر تاریخ الخلفاء جلال الدین سیوطی نے لکھی ہوئی کتاب صفحہ نمبر 122 ورکے دا سجا پاسا 34 صدر جنابی المبت صفحہ نمبر 252 مطبوعہ مصر ورکے دا سجا پاسا 33 صدر
ایماندار 60 سال کے جب حضرت عمر ایماندار 40 سال کے جب حضرت عثمان ایماندار 48 سال کے جب علی مولا ایماندار 10 11 سال کے علی مولا کے بچپن کو تو ایک طرف رکھو عالم اسلام کے علماء میری آنکھ میں آنکھ ڈال کر میرے سامنے سپریم کورٹ میں جا کر چیف جسٹس کے سامنے یہ بات تو بتاؤ جو اتنی ایج کے بعد ایمان لائے یہ پہلے کیا تھے سمجھتے کہ اردو بول رہے ہو بڑا عالم ہوں مینو نہیں آتی میں پستا کھجیاں سنتا رہا یہ کیا تھے کس کو مانتے تھے بھائی کس کو جھکتے تھے تو پھر ماننا پڑے گا جھکنے والے اور ہیں توڑنے والے ابھی طالب کے بچپن کا کہ بچوں میں ایمان لانے والے علی ابن ابی طالب تھے اکلے کالج کے بھگوڑے جب تیری ریسرچ میں یہ بات ہی نہیں کہ علی آئے کہاں تھے مجھے رب کعبہ کی قسم میرے سر پہ قرآن رکھ لوگ اپنے گھروں میں آئے یعنی اللہ کے گھر میں پچھلے ہو تسی سو پائی ہوئی ہے اپنے گھر چاہے علی اللہ دے گھر چاہے پیدا نہیں ہوئے آئے اے پیدا جم دے ہوئے جڑے پلیت ہوں نہیں میں کچھ آخر براوی یاد تھا میں تو پیڑے چ کڈ کے بھی کھائی جمدے ہون جڑے پلیت تے جڑے پلیت وہ کلے ہی پلیت نہیں آپ پلیت ماں پلیت نال لگن والی پلیت جگہ پلیت ترجمہ ہو گیا پلیت صحیح پلیت بٹا پلیت جڑے جمدے نو پلیت ہیں جڑے آندے نو انہاں دی قرآن گواہی دیندا ہے لیذہب عنکم الرجس جمن والے ہور جنے جمدے نا پلیت ماں پلیت جگہ پلیت نام لگن والی پلیت ادھی رات جمیا پلیت کوئی جمیا جتھے جمیا جیدا جمیا جیویں جمیا جیڈا جمیا جیو جا جمیا ادھی رات جمیا پلیت رب کعبہ دی قسم جب تک
پانچ سات لوٹے پانی دے نہیں پائے وہ پاک نہیں ہویا اے اللہ دی دھرتی تے اجے او مائی نہیں جمی جڑی یو جا ملوانا جائے میری آنکھ چک پا کے دنیا دی کسے کتاب جو دکھائے علی تو لے کے مادی تک کینو غسل دیتا گیا ہے کینو پاک کیتا سمجھ چایا جڑا لوٹیا لال پاک ہوئے ہور لوٹائی نگاہ پئی مصطفیٰ تشریف لائے الشمس وضحاها دا مشتاق نبی کعبہ داخل ہوا بی بی مخاطب ہو کے فرمایا محمد بیٹا میرے قریب ہے نبی قریب ہے بی بی نے دیکھ کے فرمایا محمد جس ویلے دا علی آیا ہے نہ اکھا کھول لیا نہ گد پی لیا نہ اکھا کھول لیا نہ گد پی لیا نبوت نے ہاتھ ودا کے امامت نو اٹھایا امامت نو اٹھایا نبوت نے ہاتھ ودا کے امامت نو اٹھایا ان کیوں نہ آکھا کمرے امامت نبی نہ شمس رسالت دی انگوٹھی چایا نبوت نے امامت دیتا رسالت نے امامت دیتا نبوت نے امامت دیتا رسالت نے ولایت دیتا منیب نے نیب دیتا ویر نے ویر دیتا دیکھ کے فرمایا یا علی صحیح ہے مولا صحیح ہے کیوں نہیں اکھا کھولیا کعبہ ہاں بت خانا میں نام چاہتا پہلی نظر بتا سے پوے میں چاہتا پہلی نظر چہرہ رسالت سے پوے یا علی تجھ کیوں نہیں پیتا فرمایا کیویں پیوا مہمان تیرا ہوا کھاوا اپنے گھر چ پیغمبر نے اپنی زبان علی دے منہ ہی دتی ان کیوں نہ آکھا شہر علم نے باب علم نو علم جھمڑا شروع کیتا کوئی مر کوئی مر کوئی عالم ڈیسائیڈ نہیں کر سکیا ایک گھنٹہ زبان چوسی ادھا گھنٹہ زبان چوسی 15 منٹ زبان چوسی چند لمحے دی بات ہے شہر علم نے باب علم نو علم دتا امامت دخل چھو رسالت نے زبان واپس لے کے مسکرا کے فرمایا یا علی کچھ پڑھ کے سنا دستے رسالت نے اشد اللہ الغالب نے انگڑائی لے کے آنکھ تے آنکھ پا کے فرمایا مولا تورات پڑھاؤ انجیل پڑھاؤ زبور پڑھا کے قرآن پڑھاؤ تھوڑا پڑھ کے سنا علی تورات پڑھی انجیل پڑھی زبور پڑھی قرآن پڑھیا پھر گھر جا کے بستر تے بیٹھ کے پیپسی دی بوتل پی کے میرے نفسی نے دے تاوی بڑھائی جڑا دل دل دے بچہ ہو کے چاروں آسمانی کتاباں سنائے اور کلے ایمان ہوندائی جنو 12 سال سورہ بکر نہ آئے اور تیرا ماما بے ایمان ہوندائی سلامت رہو.
مسجد نبوی ہے، بڑے بڑے رضی اللہ، بڑے بڑے رحمت اللہ، ویسے بڑے بڑے لعنت اللہ نماز ادا کر رہے ہیں۔ ایک سائل نے آ کے سوال کیتا، ہے کوئی جڑا خدا دی رات پوچھ دے؟ سب خاموش، مشغول نماز۔ سائل بڑا اپسیٹ، بڑا ڈسٹرب، جتنی بڑی مسجد اتنے بڑے نمازی، اتنے ہی بڑے کنجوس، دین دے آنا ہی نہیں پائے، مایوس ہونا، امیدوں کے دروازہ کراس کرن، فہم و ادراک نے، سوچ و فکر نے، ذہن نے دماغ نے لب کشائی تے ایگری کیتا، امادہ کیتا کہ اپنے ستے ہوئے نصیب و مقدر نے پھر ازما کے ویکھا، دروازے تے کھڑو کے صدا دیتی، ہے کجڑا خدا دی رات تے کچھ دے؟ سائل دی صدا مسجد دی چار دیواری چ گونجی، کائنات دے قسیم اور رزق علی نے، نہیں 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 میں لفظ آخیا، تسی پریشانی چ گھٹی گئے، چپ ہو گئے کہ کائنات دے قسیم اور رزق دے، حکومت پاکستان دی، ہندوستان دی، چین دی، امریکہ دی، کوئی بھی ہو، ہر ملک دی کابینہ چ ایک وزیر خوراک ہوندا ہے، وہ کی کرتا ہے؟ سڑکاں تے روڑا سٹاؤندا ہے، بجری پواؤندا ہے، لنگر پانی دا کام کرتا ہے، وزیر خوراک ہے۔ تے جے تیرے میرے ملکاں دا وزیر خوراک ہو سکدا تے کوڑی بوتھی والے، جے اللہ دی کمینہ چ علی بن جائے تینوں پیر کیڑی گل دی ہے؟ نہیں، میں ایسی روایت سناواں جڑی تیرے بچیاں نوں وی یاد، جے تیرا دل ہتھیلی تے علی علی نہ کرے تے آل محمد دا وکیل ہی نہیں۔ اللہ دی دھرتی دا کنٹرولر اعظم، کائنات دا اول نمک، کعبے دا کعبہ، حسنین دا بابا، دین دی لج، گناہگار دی کج، محمد دے دین دا جج، علی ہر صبح دی نماز دے با سر تے انگل پھیر دے سن، میری بہن ذرا چپ نہیں کریندی، جتھے بھی کٹھیے ہو جان نا، اینا مسئلے دی بحث نہیں کرنی، سوریاں دا گلا، سورے بھویں عرش تے وسدے ہون نا، اینا شکوہ کر لے تے پیکے بھویں الو دے پٹھے ہو، تعریف کرنا گل، ہر صبح دی نماز دے بعد علی ابن ابی طالب اپنے سر تے انگل بھویں دے این کر، ایک بندہ آتا ہے کئی دن تو میں برداشت کرتا رہا، میں نام نہیں لینا، میرے بانیاں نے روکیا، توجہ ہے، آخر میں کئی دن تک برداشت کرتا رہا، آخر میں اپنے تخم تاثیر دے ہتھوں مجبور ہو گیا، دیکھ
مولا، علی مولا، کائنات دا مولا، ہر چیز دا مولا، مسکرا کے دیکھ کے فرماندن اللہ دے دتے ہوئے اختیارات وچ اللہ دی مخلوق نو رزق مانگنا، وہ بندہ بڑا چلاک سی، اس آخیا کل مکل، انہیں دوجے دن ایک چوٹھی بکڑی کیڑی ڈبی چ بند کیتی، ڈبی جیب وچ پائی، صبح مولا دے پیچھے نماز پڑھی، بے ایمان پڑھ دے بھی پیچھے ہیں، علی مولا نماز دے بعد سر تے اندر بھوائی، دیکھا دا یا علی آج پھر نبی دا ناصر مسکرا کے فرمانن کال پھر کوئی چیز رہت نہیں گئی، رب ذوالجلال دی قسم مرزات الہی دا مشتاق نائب مصطفیٰ آدم تلائے کے عیسیٰ تک ہر نبی دا مدد کا مسکرا کے دیکھ کے فرما دے چیز چیز نہیں جس چیز دا علی نو علم دے، وہ دیکھ کیا دا سوچ لو، علی بارا فرمایا تو قرآن اے وہ قریب آئے، مولا مسکرا کے فرمایا اپنا ہاتھ اپنی جیب وچ پا، ہاتھ جیب وچ پاڑ لگا، یہ اندے ہاتھ نو پتا ہے میرے ہاتھ نال کی ہاتھ پہ ہوگا، مولا فرمایا ڈبی کٹ، جن ڈبی کٹی کائنات امیر دلان دیا تھڑکنا چڑھن والا علی، تیری ماوا دے شکم وچ تیری شکل بناون والا علی، علی مولا مسکرا کے فرما دے اپنی بند کیتی ہوئی ڈبی نو کھول، تیری بند کیتی ہوئی چیوٹی دے منہ چ دانا نہ ہوے، علی حق دا امام ہی نہیں، عزیز محترم نے نعرے چاکھیا ہے کہ میری قبر پہ لکھنا، وہ کتنی رات قبر دی خوش قسمت ہے جتھے علی دی زیارت ہونی ہے، سائل نے سوال کیتا کائنات دے قسیم و رزق علی نے اپنے سجے ہاتھ دی انگلی بڑھائی، ایتھے میں دو روایت پڑھی ہیں توجہ، ایک روایت یہ ہے کہ سائل نے آ کے انگوٹھی لہائی، دوسری روایت یہ ہے انگوٹھی پرواز کر کے سائل دی ہتھیلی تھی آئی، جیوے جو میرے پیر علی نے انگوٹھی دیتی، مینو رب ذوالجلال دی قسم ہے علی دی ادا رب نو اتنی پسند آئی، جبریل نو آرڈر دیتا میرے نمازی دا طواف بھی کر، نال قصیدہ پڑھ کے سنا، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون، میں اللہ ولی، میرا رسول ولی، میرا او بھی ولی، یعنی نماز بھی جاری ہے زکات بھی جاری ہے، اچھا بھلا دسو علی مولا حالت رکھوئی زکاة دیتی علی مولا کی بنے، تھوڑا جب بولے ولی پھر تینوں تبخیر کیڑی گل،
بہت بہت. تو پھر فاضل علوی بھی اپنے تخم تاثیر دے ہتھوں مجبور ہے. اس کا مطلب یہ ہے کہ تو علی دی ولایت دا منکر نہیں, ظالم تو قرآن دی آیت دا منکر ہے. جی منن تے آ جائے لاہور جاؤ, ملتان جاؤ, بہاول پور جاؤ, کراچی جاؤ, کسی بھی بڑے شہر چ جاؤ, لاری اڈے تے بیٹھے جوا مار دو, نہ غسل دا پتا, نہ طہارت دی تمیز, اینے گل نہیں, بو دے مارے ہوئے ترکے ہوئے ویکھن گے ایک دوے نوں, پتا کی آخر گے, ویکھے اللہ دا ولی ہی انشاءاللہ سوچ کے مرے منن تے آویں تے ترقیاں نوں ولی من لینا, تے کہ نہیں مندا تے اونوں نہیں مندا جدی گلی دے کتے کلندر بن جاندے. غلط پڑا سور بن کے بڑا حضرت عباس گواہ, پچھلے سال 10 سفر میں سندھ حیدرآباد دے شمال سائڈ تے ایک جگہ ہے گوٹ موسا خان, اتنے دے لوگ مینو انوائٹ کیتا, بلایا, دعوت دیتی, کہڑے لوگ جڑے 20 بندے میری کیسٹا سن کے شیا ہوئے. میں اپنے ڈرائیور نو آکھیا بھائی روڈ چلیے اپنی گڈی تے, پہلے اس سخی دی چوکھٹ تے سلام کریے جس دی نگری چو اتنی عزت ملی. سخی دے دربار تے گئے, میں سیدہ سلام کیتا, مزاور نے مزار تو قبر تو چادر اتار کے میرے گل چ پائی. میں کیا پلیز آپ مجھے جانتے ہیں کہ نہیں؟ میں نے کبھی دیکھا نہیں. میں نے کہا پھر آپ نے یہ چادر میرے گلے میں کیوں ڈالی؟ کہ یہ مجھے بھی نہیں پتا میں نے کیوں ڈالی. میں بازار چور چادر نہیں مزار تے چڑھائی. میں کہ سخی ایڈے رتبے پائے نہیں, مقام کتوں ملیا؟ سامنے لکھا ہوا کتبہ نظر آیا کہ سر گروہ تمام رندان ہادی سالکان عرفان. میں سارے کلندراں دا بادشاہ بن گیا, علم و عرفان دیا منزلہ طے کر گیا, پر سارے رتبے کتوں پائے؟ سجے کوئے شیر جلدان ملی دے دروازے دا کتا جو ہو گیا, جنے سوچا سخی شیعہ ہے سنی ہے جو پتی ہے بریلوی ہے تیرا مدد کی ہے. آواز ابھی تلوی صدر پر حیدری ام کلندر ام مستم بندہ علی مرتضی. بس اور غوث غوث نہیں, او کتب کتب نہیں, او ابدال ابدال نہیں, او فلی فلی نہیں, او پیر پیر نے جدا پیر علی نے. بس صرف 5 منٹ پڑھنا ہے, اس کے بعد میں باقی احباب ٹائم دے پڑھنے والے حضرات کافی ہیں, ادروائز میں اگر شروع رواں تو میں
دے کٹ دے تو پتہ ہے کہ میں کوئی کسی دیا رٹی ہوئی گلا تو نہیں پڑھتا میں تو وہ پڑھنا جڑی آپ پڑھیے 90% میری تقریر دلائل و برہان کتب اغیار چھن اپنی میں بہت کھٹ کتاباں پڑھنا کتاباں انہوں دیا پیسے تھی دینا میں توجہ ہے میں کھرا کڈیا بے بندے اگر منن پہ آوے تو ولایت دیا نکیا نکیا موم بتیاں مل لیں گے داتا صاحب بلی پاک پٹن شریف بلی گورڑا شریف بلی سیال شریف بلی انال شریف بلی یہ سارے شریف بلی لیکن علی نو ولی نہیں منتے جدو علی نو ولی اللہ کا لفظ آخنے ہیں علی نو ولی آخنے ہیں اسلے مولوی کا سر پھڑیا جاتا ہے مینو اہل سنت وال جماعت نے گائڈ کیتا کہ فاضل علوی ہر بندہ علی نو ولی نہیں منتا آ ساری کتاب پڑھ کتاب کا نام سوائے کے مور کا ابن حجر مکی نے لکھی ہوئی کتاب صفحہ نمبر 198 مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا 26 صدر تقریر ویڈیو ہو رہے حوالہ غلط ہوئے رب ذوالجلال دی قسم مدد چھڑ دا گا پیغمبر نے فرمایا یا علی انت ولی کل مومن من بعدی علی تم میرے بعد ہر مومن کا ولی ہے تو فیصلہ ہو گیا علی نو ہر بندہ ولی من نہیں مل سکتا علی نو مننا ہے مومنا تے جدو تم مومن بننا ہی نہیں تو علی نو ولی مننا کی رہے ہیں حیدری علی مومنا دا ولی ہے کس دا بس جی تو چاہتا ہے لگا دوں آگ کوہ طور کو پھر خیال آتا ہے موسیٰ بے وطن ہو جائے گا ان نہیں پچاؤ عمر کا کوئی اعتبار نہیں وفا ہے اس نبی نال وفا نہیں کی تھی زندگی حیاتی عمر میں پچھلے سال بیمار ہو گیا کئی بندے فاتحہ پڑھا چھڑے ایکسیڈنٹ ہویا تکلیف ہوئی ہو جاندہ ہے بڑے بڑے واقعات ہو جاندے میں چنگا بھلا سی ایک مومن میں فون کر کے آتا ہے علوی صاحب سنے تو مر گئے میں کہا ہاں جی مولا نے آکھے یہ نال گل کرنا عمر بے وفا ہے زندگی حیاتی عمر یہ بے اعتباری ہے انہیں نبی نال وفا نہیں کیتی میرے نال سینے تے تعویل بڑھا لائے میں منبر چھڈن لگا میں صاحب تینوں ذاکر سنوں گے میرے نال سینے تے تعویل بڑھا لائے قبر لہر تک قبر لہر تک ہر چیز بھول جائیں علی نو نہ بھولی جے تو علی نو بھول گیا میں نو قسم حضرت عباس دی قرآن دے ایک ایک لفظ دی قسم ہے علی دا جانا کچھ نہیں صرف تیرا ہی نہیں صرف تیرا ہی نہیں صرف تیرا ہی نہیں تیری ماں نے بازار چوں گوبھی لین جوگا بھی نہیں رہنا توجہ ہے صرف تیرا نہیں امی انہاں دی لین خراب ہو جانی کتاب تفسیر دھرے منصور جلد نمبر 4 صفحہ نمبر 371 مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا 16 صدر تاج العروس
جلد نمبر 11 صفحہ نمبر 521 پیغمبر فرما دے یا الہی لا یحبو کا الا حلالی ولا یبغضو کا الا حرامی امیر تیرے نال پیار رکھنا نا حلالی تیرے نال بغض رکھنا نا نہیں نہیں رات 9 بجے خبر نہیں سنتے ٹی وی تے ٹی وی ہے نا وہ تو مسلمان ہی نہیں جی دکھا ٹی وی نو بجے ٹی وی تے خبر ہو گیا ایک بی بی ساری خبریں سنا دی بعد چک نکے کد والی بی بی آ جاندی پاکستان دا نقشہ بنیا ہوندا ہے ہاتھ چھڑی ہوندی ہے اشارہ کر کے آخدی کل کشمیر میں کہیں کہیں گرج چمک پڑنے کا امکان ہے ایک کام نہ کرو میں اس بات پوچھ لو پاوے جہاں مرضی پوچھ لو ایتھے کام پٹی جائے گا توجہ ہے میں جناب کل کشمیر میں کہیں کہیں گرج چمک پڑنے کا امکان ہے لاہور میں چھینٹے پڑنے کا امکان ہے بہاول پور سے آدھی آنے کا امکان ہے اجے اندھیری آئی نہیں چھٹا بھیا نہیں گرج چمک پئی نہیں اس ٹبر نو کیویں پتہ لگ گیا کہ کل کیسا کل ہے اگر اج دا سائنس تھا تینو کل آنے والے کل دے موسم دی خبر دے سکدا ہے تو جس نبی دی دہلیز تو علم دیا براجا پئی نکل دیا سانو بھی نبی دسیا ہے ہر بندے علی نو نہیں مننا علی نو اسے مننا ہے جتھے موسم ٹھیک ہے اس بندے نہیں مننا جتھے کہیں کہیں گرج چمک پڑنے کا امکان نہیں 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 بم تے ایک پاسے رہا میں غوری میزائل چھڈن لگا میرے پاسے لکھیا ہے تہاڈا منہ میرے آل میرا تہاڈے آل اس پاک ممبر دی قسم ولایت علی دی قسم کلمے دی قسم تری سپاریاں دی قسم میں موسم چیک کرن لگا اگر مینوں شک پی گیا تو پلیز ڈاؤٹ مائنڈ میں تیرے منہ تو پھڑ کے آخر سویٹ ہارٹ یہاں گرج چمک پڑنے کا امکان ہے نام علی حلالی اور حرامی کی پہچان ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری ماشاء اللہ اتنے موسم ٹھیک ہے یہ ٹھیک ہے تو پھر خدا حافظ